شاهپور عيد کٽياڻ جي ضلعي ڪائونسل لاء پيپلز پارٽي جي M P A Makhdoom Rafiq Zaman پاران نامزد ڪيل اميدوار سيد فضل حبيب شاهه پنهنجي رهائشگاهه تي صحافين سان ڳالهائيندي چيو ته آئون مخدوم رفيق زمان جو ٿورائتو آهيان جنهن مون کي ضلعي ڪائونسل لاء اميدوار نامزد ڪيو آهي. جڏهن ته يو سي شاهپور عيد کٽياڻ جي عوام اڳ ۾ به مون کي ضلعي ڪائونسل لاء ووٽ ڏئي وڏي اڪثريت سان ڪامياب ڪرايو. مون اڳوڻي ضلعي چيئرمين مخدوم فخرالزمان جي قيادت ۾ پنهنجي يو سي جي مختلف ڳوٺن جا روڊ، رستا، ڳوٺن ۾ C C block, paver block, drainage system سميت ٻيا کوڙ ترقياتي ڪم ڪرايا آهن، جنهن جي بنياد تي اميد آهي ته يو سي جو عوام هن دفعو به ووٽ ڏئي وڏي اڪثريت سان ڪامياب ڪرائيندو.